अलाह पंहिंजे कुदरत कामिला खे ॿुधाए थो हिते जीअं रुगो मुंहिंजी कुदरत हलंदी ॿिए कंहिंजी न हलंदी मां अलाह अकेलो आहे वल्लाह अलाह उहा ज़ात आहे जो मोकिले हवाउनि खे पर तुसीर सहाबत लफ़्ज़ी माना इसारत जी आहे बज़ खे उॾाए हिते मतिलबी माना आहे उथारनि थियूं इहे हवाऊं ककरनि खे हवा भुलंदी आहे पोइ ककर चवंदा आहिनि पर सुकना हो हर साल तुसीरो सुकना सुनत इल्तिफात अहिड़ियूं अथव न ॻाल्हियूं पोइ हलायूं था असां उनखे काॾे बलदिन मयत ॻोठ वैराबाद जे तरफ़ आहे न उहो ज़िंदा था कयो असां इन जे ज़रिए सां ज़मीन खे बाद वैराबाद थी वञण जे कज़ाल कर मशहूर कीअं अथव उथण रूबरू तव्हां मुंझी विया छो पिया आहियो ज़मीन ते नज़र कयो वैराबाद कोई सलो कोन अथसि पोइ कीअं थो फुटे तव्हां बि का ॻाल्हि कोन्हे मन कान यूरी गुल इज़त फल लाइ इज़त जमिया जेको जो इरादो थो करे इज़त जो को अलाह जे लाइ इज़त आहे सॼे ॾींहुं सॼी याने इहो हिन करे अलाह फरमायो त अबू जहल चयो को त मुस्लमान चओ त इज़त हली वेंदी अलाह सां जवाबु ॾिनो न इज़त जो त मालिक मां आहियां जंहिंखे मां इज़त ॾियां इज़त जो ख़ज़ानो उन वटि आहे इन अलाह जे तरफ़ चढ़े थो कलमो पाक इन अलाह जे तरफ़ चढ़नि था कलमा पाक कलम कलम चमो छा जी कलम जी तयब या उनजी सिफ़त आहे चढ़नि था इन जे तरफ़ा तरफ़ कलमा पाक तयब सिफ़त थी सघे थी जमो मगर कर्म कसर जी तत्बीक इन में आहे कोई सुवाल न पवंदो باقی کلمہ طیب لا الہ الا اللہ محمد رسول اللہ والعمل الصالح يرفعه عمل صالح ان کے کھڑے عمل صالح ان کے کھڑے تو چھا مطلب تو ماہو جو کلمہ جو کو ان سان جڑے عمل صالح کندو تیو متھے کھجی ویندو ان لا ان عامات والذین يمکرون السیئات معنی कलमो तयब मथे जो हुयो त छा थी पई मथे जेको थींदो आहे इज़त थी न गोया कला साईं मथे जुमिले खां पोइ हे जुमिलो ॻाल्हाए करे हिन ॻाल्हि ते इशारो कयो त इज़त तव्हांखे हासिल करणी आहे त ॿ कम कयो हिकिड़ो कलमो पढ़ो ॿियो अमल साले इन ॿिन्ही शयुनि जे ज़रिए तव्हांजी अलाह वटि इज़त थींदी इज़त जे हासिल करण जो तरीक़ो इहो आहे مسلمان تھن مومن تھن عمل صالح ہانے دے کے نتا کن والذین یمکرون السیئات والذین یمکرون المکرات السیئات سمجھ صفت صفت مضاف صفت وہ یمکرون سان تعلق تھن دار الندوہ میں مشرکین مکہ مشورہ کیا تا مصطفیٰ کے چھا کیوں قدرت کاملا مکر ختم हिननि खे इज़त कोन मिलंदी छो त इहे सभु शयूं मुंहिंजे हथ में आहिनि हाणे अलाह हुनजो मिसाल थो ॾिए त ॾिसो हेॾे तव्हां जहिड़ी अशरफ़ुल मख़लूक़ात खे मां छा मां पैदा कयो मिटी माना मिटी खे जेकॾहिं मां अशरफ़ुल मख़लूक़ात कयां त मूंखे को ॾियण वारो कोन्हे त तव्हांखे बि जेकॾहिं अशरफ़ समूरनि इंसाननि में कयां त मुंहिंजी मर्ज़ी आहे पर सबबु उन जा बि आहिनि कलमो तयब ऐं अमल साले अलाह ख़लक़कुम मिन तुराब अलाह साईं पैदा थो करे तव्हांखे मिटीअ खां पैदा कयई तव्हांखे मिटीअ खां यानी तव्हांजे अबे खे मिटी खां पैदा कयई ॼण तव्हां बि मिटी खां आहियो हिकिड़ो वजह इहो ॿियो वजह मां तव्हांखे ॿुधायां यादा ॻाल्हि त जाथो इंसान जेको पैदा थींदो आहे अलाह साईं उन अलाइके जी मिटड़ी खणाए ऐं
عورت جي رحم تي پوچن دعا جاتے مرد تاجو کرے نتراب جن تو سمورا کی جا یا وری دورا میں چار دوست ان سال نو آیا ہوں اصل اصل قران ہے والله خلقكم من تراب ثم من نطفه وری نطفه کا ثم جعلكم ازواجا پو کہیں تا کہ جوڑا جوڑا وما تعمل من انسا وما ولا تز الا بالعلم جيڪا نٿي کھڻي ڪا به انسا نٿي رکي ڪا به انسا الا بالعلم مگر اللہ جي معلومات سان ڪهڙي عورت کي حمل ٿو ٿئي خدا کي خبر آهي ٻار ڄڻي ٿي ڇا ڄڻي ٿي ڪهڙي جڳهه تي ڄڻي ٿي اللہ کي خبر ثم وما يعمر من معمر ولا ينقص ۽ جيڪو شخص عمر ڏنو ٿو وڃي عمر کان ऐं नथो खुटायो वञे उन जे उमिरि खां मगर जेको लोहे महफ़ूज़ में लिखियलु आहे यानि इन मां इशारो थी पियो तकदीर मुअल्लक जे तरफ़ जेका अलाह तव्हांखे उमिरि ॾिए थो उनजी ख़बर आहे खुटे थी तव्हांजी का उमिरि उनजी बि अलाह खे ख़बर आहे यानि उहो लोहे महफ़ूज़ में आहे इहो ई थींदो तकदीर जा अक़साम तव्हां हज़रात پڑھیا ہوں جن پڑھیا تو تقدیر ب قسم کی مبرم بھی معلق مبرم ہے معلق مبرم مانا پکی معلق مانا اللہ تعالی ان کے عمر کی زیادتی کے کان کان کم سا معلق کیا چھو تو ان دنیا جا کم اللہ اسباب سا معلق کیا ہے اللہ کے خبر ہے حضرت آدم علیہ الصلوۃ والسلام حضرت داؤد علیہ السلام جو واقعہ پاک یاد ہوں جن مشکات شریف پڑھی ہے عالم ارواح میں اللہ سن جن روح پیدا کیا تو حضرت آدم علیہ السلام پانچ اولاد روحن تے نظر دئی او سن داؤد علیہ السلام جو روح ان کے ڈاڈو وڑی وہ اللہ سن پوچھس تن جی گھنی عمر کئی تھی 60 سال او اللہ سائیں کہتے ہیں چالی مجھے عمر میں ودائے دیسے چالی مجھے عمر میں ودائے وہ جنہ آدم علیہ السلام جی عمر ہی 1000 سال 960 سال جنہ پورا تھا آدم علیہ السلام بات اچھی ہو ملک کہ تجھے عمر پوری تھی تو چھو گا 40 سال مجھے بچ چلا چھے تو پانچے پوٹر آدم کے لیے تو داؤد کے لیے نہیں جمع کون سا جائے جا آدم حدیث میں پہنے رہے ہیں جا آدم فجا دے ضرورت نہ سے آدم فنا سے ضرورت حالی چون تا سولا دیا نہ لیڈو رکھو ہاں سن کیسے مانو چون رہے جان تو تے قربان 5 روپیہ بابا دے تے نا جان تو تے قربان 5 روپیہ جان رکھا تھا جان قربان کن سولی تھی یہی ہے گارا اللہ سائیں یہ آتے ہیں تک تقدیر مولد تھی پہ یعنی کہا مانے لا لکھے لا کہ اب اما جی فرما برداری کر دو کہ انہیں جو عمر میں 10 سال اضافہ کر دو نہ کر دو تو گھٹائے ہوں دو ولا یون قسم عمر ہی اللہ کی کتاب سے مطلب کیا انہ ذالک اللہ یسیر اللہ آتے سولو آ ہانے اللہ آپ مانجے سولائی جائے تو دلیل تو تاں کے بدائے جے کاسے تاں کے لکھی تھی لگے مامت سولیا تمام بن قسم جو پانی ہی گڈایو چہرو بھی مٹو بھی گڈ اوپر کرو یا سجو چہرو تھی دو یا سجو مٹو تھی دو اللہ تے تو مجھے قدرت نظر کرو میں اتنا دریا ہے ان کے ماں گڈائے چلے گڈیا پیا جی اتنے پاسے نو چہرو آتے پاسے نو مٹو ان جو وچ میں جو کو فاصلو کرن وارو کیڑا اللہ باتے تو رکھو کوئی اڑے قسم جا دریا ہاں آئیں باقاعدہ بنگال جو پاسے اڑے قسم جا دریا آئیں پر ہتے پانچ علاقے میں بھی کوئی دریا ظاہری کون پر بات نہیں ہے زمین میں ہتے نلکو ہنو تو چہرو ہے ہتے ہنو تو مٹھو ہے کھوڑے بوٹھ ہاں تھا اندر تو پانی گڈیو جر رہے تو ہے پر وہ مٹھو کو یہ ماں کے لکھو کون ہے تا یہ تا جی عمر مکمل پوری کرن تا جی عمر کے کھٹائیں تا کے رتبے کا پیدا کر بات اچھو مار سولو وما یستوی الباران هذا اب فرات و صائغ شراب و ما يستوي البحران اے نتا برابر تھن ب
سمود برابر سو هذا عظم الفراق هي مٹھو آهي ڏاڍو صاحب شراب وڻندڙ آهي پيئڻ ان جو وهذا ملون اجاج هي چرو آهي لوڻا ٿو ومن كل تأكلون لحما تريا هر هڪڙي مان انن ٻنهي کان کائو ٿا توهان گوشت تازي کي وتستخرجون حليا كڍو ٿا زيورن کي جو پايو ٿا توهان ان کي وترى الفلك فيه ڏسندين تون ٻيڙين کي ان ۾ مواخر جيڪي چيريندڙ آهن پاڻي کي لتبتغوا من فضله هن لاءِ ته طلب ڪيو هن جي فضل کان ولعلكم تشكرون من نمن توهان شڪر ڪيو جوڙ جوڙي رکي نهار داخل تو کرے رات کے ڈیہن میں داخل تو کرے ڈیہن کے رات میں ان جا مطلب ماں تاں کے بدھایا ایکو مطلب یہ ہا تے رات ختم تھی تے ڈیہ اچے تو یہ مطلب تے کرے ڈیہ نہ ڈو کرے رات نہ دی ایکو میں داخل تھی تے وسخر الشمس والقمر فرما بردار کئی شمس کے اے قمر سج کے وی چند کے وی کل یجری ہر ایکو ہلے تو دے اجل مسما وقت مقرر تائیں ذالکم اللہ ربکم یہ تو اللہ رب تم ذالکم اللہ ربکم یہ تو اللہ رب تم یہ ذالک تے کڑے شیعہ تقریر کئی قرآن شریف میں نکلا ذالک الکتاب جيڪڏهن ذالڪ جي معنيٰ ٻي آهي ته پوءِ ذالڪم اللہ جي معنيٰ بي ٻي ڪرڻ کپي حالانڪه توهان پڙهيو آهي مختصر المعاني ۾ تا ڪڏهن ڪڏهن اسم اشارو بعيد اصل ۾ اسم اشارو بعيد استعمال ٿيندو آهي بود مسافتي لاءِ پر ڪڏهن ڪڏهن ان کي استعمال ڪيو ويندو آهي بود رتبي لاءِ جنهن جو مرتبو مقام هجي ان جي لاءِ اسم اشارو استعمال ٿيندو آهي مجازن حالانکہ اللہ قرآن شریف میں فرمان نانو اقرب علیہ من حبل الوری ماں تاں جے ساج رگن کا تاں کے ودی کو جو وری چتو ظاہر کو لا تے اتے جی ظاہر تے اسم اشارو بعد رتبو تو رتبی لا گلا لا جی ذالک الکتاب دے متو بھی اسم اشارو بھائی تو بود رتبی لا بود مسافت لا ظاہر کو لا یہ تو الا تاں جا جا ہیدا کم یہ سب کم الا اسیں بدھا چتو یہ تو والا رب تاں جو له الملك ان جل الله بادشاہ والذين تدعون من دونه جن کے سجو تھا توان جن جی عبادت کرے تھا توان ان اللہ کا سوا ما يملكون من كتمير نتا مالک تھن کھکھڑی جے پردے جا کھکھڑی جے پردے دا بھی مالک نتا تھا سمجھو دا کھکھڑی دتی تو کھکھڑی کھجور دی جکا کھکری ہوندی ان دے مفا سڑو پر دور تے اینا تے تے کتمیر ان دا دی مالک نہ دین کتمیر دی معنی وری آ کے یا کھکری کھجی دی او جکا کھکری ہوندی آ کھجی دی ان دے وچ میں جو کو چیر ہوندا ان سڑو بھاگڑو جتو تو کرے چتا رسو کرے بعد خار کو جام کھنجا خار کو دے ملک جائے او سنری جکا یا تندا تند کھجور جے کھکڑی میں انہاں دا بھی مالک نہ پتر دیو بیماری ڈاکٹر یہ وڈے جو وڈو مسئلہ انہی دا بھی مالک نہ خدا کو ان تدوم لا اسمو دعا جے کنے سڑی دا تان کے تے نہ بدھا تا جے صد کی کون ودن ولو سمعوا مستجابوا لكم ولو سمعوا فرض دل فرض تاں جو بدن بھی صحیح دل فرض پر بدن کون فرض تاں مست جا وڑ تاں جواب کون او سڑن مصافا ہے پہلے تو بدن ہی کون تھا
فرد بدن تاں کہ جواب ہی کون نہ تو سنن ما کرو پے ويوم القيامه يكفر بشرككم اي قیامت دی انکار کندا تاں جي شرک کرن جو جي مٿي تاں پڑھي آيو چا چوندا انت ولينا بل قام يعبدون الجن ولا ينبئك مثل خبير اي نہ خبر ديندو تو کہ خبر ديندڑ جهڙي لا ينبئك نہ خبر ديندو تو کہ مثل خبير خبر ديندڑ جي جهڙي خبر ديندڑ ڪهڙا ان جهڙي ڪوئي خبر تو کي ڪون ٻڌايو مثل خبير خبير جي مثال جهڙي ڪو به تو کي خبر نه ٻڌايو يو فائل ٿيندو ڪيئن ٿو